وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم۔ ہمے پیما ترا گچین کنت تئی پروردگار و ترا وابانی معنی ءِ علم و زانتا دنت و توام کنت وتی نعمتاں تئی سرا و یعقوب ءِ اولادانی سرا، ہنچو کہ توام کتگ انت وتی نعمت چد و پیش تئی دوئیں پیرکانی ابراہیم و اسحاق ءِ سرا، بے شک کہ تئی پروردگار زبریں زانوکے۔ لقد كان في يوسف وإخوته آيات للسائلين۔ بے شک کہ یوسف و آئی ءِ براتانی قصہ ءِ تہا مزنیں نشانی ہست جست کنوکانی واسطہ۔